أعوذ برب الناس ملك الناس إله الناس. من شر الوسواس الخناس. الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. صدق الله العظيم وبلغ رسوله النبي الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. عزیزان گرامی، برادران اسلام، سڀني مان پنهنجن ايمان وارن، ڪلمي شريف وارن، دوستن ۽ ڀائرن، امڙين ۽ ڀينرن کي عرض ٿو ڪريان، پنهنجي پياري نبيء، پنهنجي سهڻي نبيء، امام الانبياء، مصري نالي واري حضرت محمد ڪريم صلي الله عليه وسلم جي مٿان درود شريف پڙهڻ فرمايو دل جي گهرائيء سان. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اڄ الله سائين پنهنجو وڏو فضل فرمايو آهي، اوهان جي ڳوٺ ولي محمد سولنگي ۾ عظيم الشان رحمت وارو، نورانيت وارو، هدايت وارو الله سائين اوهان کي اجتماع نصيب ڪرڻ فرمايو آهي. سمورا چئو الحمدلله. اوهان هن ڳوٺ وارا وڏا خوش نصيب آهيو جو اوهان جي اسٽيج تي اوهان جي سامهون توهان جو مهمان، مهمان خاص، رحمت وارو قرآن شريف نظر اچي رهيو آهي. توهان به سيء جي موسم ۾ هن قرآن شريف جي ڪري پنڌڙو ڪري ٽيم ڪڍي سرديء ۾ ويٺا هو. اسان به شڪارپور کان هلي پنڌڙو ڪري توهان جي خدمت ۾ حاضر ٿيا آهيون. هن رحمت واري قرآن شريف جي زيارت لاء ۽ هي قرآن شريف ٻڌائڻ جي لاء. دعا آهي ته الله سائين اسان سڀني جي حاضري پنهنجي بارگاهه ۾ شل قبول فرمائي. ايمان وارؤ، اوهان اسان وڏا خوش نصيب آهيون. جو اهڙي ڪچهري اسان کي نصيب ٿي آ، جنهن ڪچهريء ۾ الله جي رحمت جو مينهن ٿو وسي. چودا قرآن شريف جي ڪچهريء ۾ الله جي رحمت جو مينهن وسندو آهي. چئو سائين. فرمايو واذا قرئ القرآن فاستمعوا له وانصتوا لعلكم ترحمون. او دنيا ۾ رهڻ وارو وإذا قرئ القرآن جڏهن توهان جي سامهون رحمت وارو قرآن شريف پڙهيو وڃي فاستمعوا له وانصتوا لعلكم ترحمون. الله فرمايو توهان پاڻ ۾ ٻه خوبيون پيدا ڪجو. هڪ پاڻ ۾ اها خوبي پيدا ڪيو جو مڪمل توجه سان قرآن شريف ٻڌندا رهو ۽ ٻي پاڻ ۾ اها خوبي پيدا ڪيو جو چپ ڪري خاموش ٿي ٻڌندا رهو. لعلڪم ترحمون تان تي مان الله توهان جي مٿان رحمت جو مينهن وسائي ڇڏيان. ايمان وارو وڏا خوش نصيب آهيو. فرمائي وننزل من القرآن ما هو شفاء. وڏي آواز سان چئو سبحان الله. الحمدلله ماني به ڍء تي کاڌي ته سبحان الله به آهستي ٿا ڪيو. وڏي آواز سان چئو سبحان الله. فرمائي وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. او ايمان وارؤ! الله جي قرآن شريف جي ٻڌڻ وارؤ! جنهن ۾ توهان اسان کي الله سائين دلجاء ڏني ته توهان کي قرآن شريف ۾ شفا به ملندي، توهان کي قرآن شريف ۾ رحمت به ملندي. جيڪو قرآن شريف کان پري هليو ويندو، قرآن شريف کان دور هليو ويندو، الله جي رحمت کان محروم ٿي ويندو. ان جي ڪري الله تعالي فرمايو واعتصموا بحبل الله جميعا. او ايمان وارو، او ايمان وارو، جيترو ٿي سگهيو هن رحمت واري قرآن شريف کي چنبڙي پئو، هن کي جيء ۾ جايون ڏيو، هن کي ساهه ۾ سانڀيو. فرمائي فاقرؤوا ما تيسر من القرآن. او ايمان وارو، جيترو ٿي سگهيو قرآن شريف ويٺا پڙهو. فرمائي اذا تليت عليهم آياته زادتهم ايمانا. وڏي آواز سان چئو سبحان الله. اذا تليت عليهم اذا تليت عليهم آياته زادتهم ايمانا. گهڻو پڙهندا رهندو ايمان وارو تان اسان جو ايمان وڌي ويندو. ايمان وڌائجي ڪين کٽائجي. ڀوڳن ۽ مذاقن سان مسڪرن سان ايمان ۾ کوٽ پيدا ٿيندي. او ايمان وارو، توهان جيڪڏهن پنهنجو ايمان وڌائڻ چاهيو ٿا، فرمائي اذا تليت عليهم آياته زادتهم ايمانا. ايمان وڌندو پر هن قرآن شريف جي آيتن سان. ڇا سان وڌندو؟ جيترو ٿي سگهيو پڙهندا رهو، جيترو ٿي سگهيو قرآن شريف ٻڌندا رهو. اسان جو امام الانبياء مٺڙو محمد ڪريم صلي الله عليه وسلم شاهه پڙهندا ها. ٻڌايو، رب رحمان فرمايو اتل ما اوحي اليک من الڪتاب، منهنجا نبي شعر نه پڙهجانء، منهنجا نبي مرثيا نه پڙهجانء، منهنجا نبي قصيدا نه پڙهجانء، منهنجا نبي رباعيون نه پڙهجانء، اتل ما اوحي اليک من الڪتاب، جيڪو وحي ڪندا موڪليندا ٿا وڃون قرآن شريف اهو پڙهندو رهجانء. چيو سائين واهه جو پڙهي ڏيکاريو واهه جو. فرمائي يتلو عليهم آياته ويزڪيهم ويعلمهم الڪتاب والحڪمة وإن ڪانوا من قبل لفي ضلال مبين. واهه جو سائين جن جو قرآن شريف جو اثر ظاهر ٿيو، جن جي دلين ۾ گندگي الله جي قرآن شريف جي پڙهڻ سان مٺي سائين پاڻ زبان ٻار سان پڙهيو ته ماڻهن جون دليون صاف ٿي ويون. جيڪي ماڻهو جاهل ها، جيڪي ماڻهو ڀٽڪيل ها، فرمائي ٿو، انه ڪان ظلوما جهولا. ماڻهو وڏا جاهل به ها، ماڻهو وڏا ظالم به ها، پر امام الانبياء مٺڙي محمد ڪريم صلي الله عليه وسلم واهه جو مٺڙي آواز سان قرآن شريف پڙهيو، ماڻهو ته سڌري پيا پر جن به سڌري پيا. جو جن به سڌري پيا. فرمائي ٿو، قل اوحي الي انه استمع نفر من الجن فقالوا انا سمعنا فقالوا انا سمعنا قرآنا عجبا. جنھن قرآن شريف ٻڌو ته جنھن جي اکين مان پاڻي وهي آيو. جن ٿا چون انا سمعنا قرآنا عجبا، واھ جو عجيب قرآن ٻڌو آ، اسان کي رنگ لڳي ويو. اهڙو جن سڌري پيا جو جن هوڪا ڏئي ٿا چون ولن نشرڪ بربنا احدا. وڏي آواز سان چئو سبحان الله. جنن جا هوڪا لکيا پيا آهن قرآن شريف. جن ٿا چون ولن نشرڪ بربنا احدا. اسان واهه جو قرآن ٻڌو آ، سڌي پيا هون، وري مشرڪ نه ٿينداسين، مردي مري وينداسين، الله سان گڏ شريڪ ۽ ڀائيوار نه بڻائينداسين. او ايمان وارؤ! قرآن شريف ۾ ايڏو اثر آ. فرمايو اذا سمعوا ما انزل الى الرسول ترى اعينهم تفيض من الدمع او منهنجا پيارا نبي واهه جو قرآن پڙهين ٿو واهه جا تنهنجا عاشق قرآن شريف پڙهن ٿا جو ماڻهن جي اکين مان پاڻي وهندو ٿو هلي. نجاشي بادشاهه هو. حبش جي علائقي ۾ رهڻ وارو. جڏهن نبي سائين صلي الله عليه وسلم اجازت ڏني ته توهان حبش جي ڀلي هليا وڃو هجرت ڪري. ڪافرن جون سختيون، ڪافرن جا ايذاء برداشت ڪرڻ کان ٻاهر آهن. هاڻي گهڻا سٺا اٿو، جاڏي امن توهان کي سمجهه ۾ اچي اوڏي هليا وڃو. نجاشي بادشاهه جي طرف جڏهن اسان جا جماعت امام الانبياء جا عاشق حضرت جعفر طيار رضي الله تعالٰي عنه وارا ويا. ابو جهل وارن ماڻهو موڪليا، خط موڪليا ته توهان جي علائقي ۾ هڪڙا ماڻهو آيا آهن، وڏا دهشتگرد آهن. وڏا انتها پسند آهن، وڏا فسادي آهن، مڪي ۾ به امن خراب ڪري آيا آهن، وري توهان جي ملڪ ۾ به امن بگاڙڻ آيا آهن، جلد ڪيو انهن کي پنهنجي ملڪ مان ڪڍو ٻاهر. نجاشي بادشاهه صاحب کي خبر پئي گهرايائين توهان ڪاٿون آيا آهيو؟ چي مڪي شريف مان آيا آهيون. توهان جو وڏو ڪهڙو آهي؟ حضرت جعفر طيار رضي الله تعالٰي عنه. چيو سائين هي وڏو آهي، اسان جو امير آهي، اسان جو رهبر آهي. چيائين توهان جي باري ۾ مان کي خبر ملي آهي ته توهان وڏا انتها پسند هو. وڏا دهشتگرد هو، توهان وڏو فساد ڪري آيا هو، وري منهنجي ملڪ ۾ فساد ڦيرائڻ آيا هو. حضرت جعفر طيار رضي الله تعالٰي عنه فرمايو، سائين الله جي ذات جو قسم آ، اسان امن جو پيغام مڪي شريف ۾ به پڄائي آيا هون، تو وٽ به امن جو پيغام کڻي آيا هون. اسان دهشتگرد ناهيون، اسان انتها پسند ناهيون. جي توهان جو پروگرام ڇا آهي پيش ڪيو ٻڌايو. حضرت جعفر طيار رضي الله تعالٰي عنه فرمائن ٿا وذڪر في الڪتاب مريم اذ انتبذت من اهلها مڪانا شرقيا. اما مريم جي تعريف ۾ ائين تلاوت ڪيون، قرآن شريف جون آيتون پڙهيون ته هو نصاري مذهب جو، عيسائي مذهب جو اکين مان پاڻي وهي آيو. ترا اعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق چئي ٿو مان حق سڃاتو آ، واهه جو توهان امن پسند آهيو، واهه جو توهان امن جو پيغام کڻي آيا هو، اهي ابو جهل وارا ڪوڙا آهن، توهان سچا آهيو، توهان جو نبي سچو آ، مان کي جلد ڪيو ڪلمو شريف پڙهايو ته مان به توهان جي نبي جو غلام بڻجي زندگي گذاريان. نعره تڪبير شان قرآن نعره تڪبير جمعيت علماء اسلام. چيو ته ثم تلين جلودهم وقلوبهم. پٿر دليون پاڻي ٿي پونديون قرآن شريف سان کلون به نرم ته دليون به نرم پر ان ڪنن سان ان دل جي توجه سان جيڪو ٻڌندو نه ته ابو جهل به ٻڌي پيو پر سيٽ جي ضد ڪيون بيٺو نڀاڳو چنڊو سڌري نه سڌريو بدبخت. الله سائين فرمايو، فذڪر انما انت مذڪر لست عليهم بمسيطر الا من تولي وڪفر فيعذبه الله العذاب الاڪبر ان الينا ايابهم ثم ان علينا حسابهم. او منهنجا نبي تون واعظ ڪر، فذڪر انما انت مذڪر، تون نصيحت فرماء، واعظ فرماء، لست عليهم بمسيطر، تون ماڻهن جي مٿون پهرا ڏيڻ نه آيو آن، تون ماڻهن جي مٿون چونڪيون ڏيڻ نه آيو آن، الا من تولي وڪفر، جيڪڏهن ڪو ڦري وڃي ڪفر ۾ هليو وڃي پرواهه ناهي، فيعذبه الله العذاب الاڪبر، مان الله ان جي لاء وڏو عذاب ٺاهي ڇڏيو آ. ان الينا ايابهم، اهي مان ڏي موٽي ايندا، ثم ان علينا حسابهم، مان سڀن کان ذري ذري جو حساب وٺندومان. چئو سڀ سچ آ، چئو سائين. ابو جهل کي نڀاڳي کي هدايت نصيب نه ٿي، ضد ۾ اچي ويو، مان ۾ اچي ويو، هٺ ۾ اچي ويو. الله فرمايو، انک لا تهدي من احببت ولڪن الله يهدي من يشاء. انک لا تهدي، او منهنجا نبي هدايت تنهنجن هٿن ۾ ناهي. جنهن جي لاء گهرين ان کي هدايت ڏيندو وڃين، جنهن جي لاء گهرين هدايت ڏيندو وڃين، اهو تنهنجي وس ۾ ئي ناهي. ولڪن الله يهدي من يشاء. منهنجي ئي وس ۾ آهي، جنهن جي لاء مان گهرندم ان کي هدايت ڏئي ڇڏيندس. حضرت بلال سائين هدايت وارو بڻجي ويو. حضرت عمار سائين هدايت وارو بڻجي ويو. حضرت صهيب سائين هدايت وارو بڻجي ويو. حضرت سلمان فارسي هدايت وارو بڻجي ويو. سوا لک صحابه رضي الله تعالٰي عنهم هدايت وارا بڻجي ويا. ابو جهل بدنصيب رهجي ويو. ابو لهب بدنصيب رهجي ويو. عتبي شيبي وارا بدنصيب رهجي ويا. گهر جا ڀاتي ها پر بدبخت رهجي ويا پر ٻاهرين ماڻهن کي اسلام وارو نور نصيب ٿي ويو. ڇا جي ڪري جو انهن ۾ وڏائي به نه هئي ضد به نه هئي. جنهن ۾ وڏائي هوندي، جنهن ۾ ضد هوندي، اهو بدبخت رهجي ويندو. او ايمان وارؤ! ابو لهب ڪير هو؟ چيو نبي سائين صلي الله عليه وسلم جو سڳو چاچو هو. ڪير هو سائين ابو لهب؟ فرمائي ٿو تبت يدا ابي لهب وتب ما اغنى عنه ماله وما ڪسب سيصلي نارا ذات لهب وامراته حمالة الحطب في جيدها حبل من مسد. سورة اللهب ابو لهب جي باري ۾ نازل ٿي. او منهنجا نبي آهي ته تنهنجو چاچو، هن جا هٿ ڀڄن، پاڻ هلاڪ ٿئي، مال هن جي ڪم نه ايندو، ملڪيت ڪم نه ايندي، هن جي زال به جهنم جي باهه ۾ هلي ويندي ته اهو پاڻ به جهنم جي باهه ۾ هليو ويندو. سيصليٰ نارا ذات لهب. او ايمان وارؤ! گهر جا ڀاتي به جهنمي ٿي ويا، پر حضرت بلال سائين رضي الله تعالٰي عنه حبش جي علائقي ۾ رهڻ وارو، رنگ جو سانوڙو، مهانڊن جو موچاڙو، چپڙا مبارڪ جنهن جا وڏڙا ۽ ڏورڙا ها، ڏند مبارڪ وڏا وڏا وٿيء وٿيء سان ها، وار مبارڪ جنهن جا وڙ وڪڙ گهنڊي گهنڊي ها، سائين فرمايو، او بلال هيڏي آ، معراج الله مان کي ڪرايو پنهنجي فضل ۽ ڪرم سان، مان کي جتيء جا آواز، گهمڻ جا آواز آسمانن تي ٻڌڻ ۾ آيا، مان پڇا ڪئي ته اهو ڪير ٿو گهمي جبرائيل امين؟ مان کي جبرائيل امين ٻڌايو سائين تهان جو غلام، تهان جو عاشق، تهان جو پروانو بلال آ، گهر مون وضو ڪري وڃي ٿو ڪعبة الله شريف ۾ تهجد جي نماز پڙهڻ، الله سائين جي جتيء جي گهمڻ جا آواز ستن آسمانن تي پڄائي بهشت جي حورن تائين پهچرائي رهيو آهي. رنگ جو سانورو، مهاڻن جو موچارو. جنهن جي مٿون ڪافر کلندا ها، جنهن جي باطلي زبان تي ٽوڪان ڪندا ها. حضرت بلال سائين جي زبان مبارڪ اشهد ان لا اله الا الله. ائين چٽا لفظ اشهد جا پڙهي نه سگهبو. فرمائيندو اشهد ان لا اله الا الله ڇا چوندو؟ سين جي جاء تي سين ڪندو. ڪافر کلندا ها، مذاقون ڪندا ها، تاڙيون وڄائيندا ها. هي مؤذن آ مسلمانن جو مؤذن جو آواز باطلي زبان لفظ به چٽا نٿو ڪري. سائين جن فرمايو او بلال هيڏي آ. مشورو ٿيو آ، توکي آذان واري ممبر تون هٽايائون، ڪو ڀلي آواز وارو، ڪو سٺي آواز وارو، ڪو مٺي آواز وارو، اڃا ڪو صاف آواز وارو بيهاريائون. ڪافر کلن ٿا، مذاقون ٿا ڪرن، ٽوڪان ٿا ڪرن، ٺٺولون ٿا ڪرن. بلال هيڏي پري هٽ، پنهنجو حق آڻي ٻئي کي ڏي. حضرت بلال سائين فرمايو، سائين ڀلي مان کان کسيو ٿا ته مان ڇڏيان ٿو. دل جو دل ۾ ويچارو روئي ٿو. ٽي ڏينهن ٽي راتيون حضرت بلال سائين ممبر آذان واري کان هٽي ويو. ويچارو روئي ٿو، اکيون مبارڪ ڳاڙهيون ٿي ويون روئي روئي. الله کي ٿو چئي، او رب سائين! ٻاتڙو مان ته نه ٿيو آهيان، پاڻ ٻاتڙو ته تو ڪيو آهي. ٻاتڙو نه ڪري ها، اڄ مان کان آذان وارو ممبر نه کسجي ها. منهنجي ٻاتڙي زبان جي ڪري مان کان ممبر کسجي ويو، هاڻي مان ڪاڏي وڃان، مان سائينء کي ڇا چوان؟ ٽي ڏينهن مس گذريا، حضرت جبرائيل امين آيو، منهنجا نبي بلال کي ته گهراء، بلال جي حالت ته ڏس، بلال ويچارو ڏسڻ جهڙو ئي نه رهيو آ، اکيون مبارڪ ڳاڙهيون ٿي ويون اٿس، روئي روئي زارو قطار روئي ٿو، الله کي ٿو چوي ته الله سائين ٻاتڙو تو ڪيو آ، مان پاڻ ته ٻاتڙو نه ٿيو آهيان. مون کان آذان وارو منبر کسجي ويو. الله سائين مان کي موڪليو آهي جبرائيل امين کي. ٽي ڏينهن توهان جي آذان ٻڌڻ ۾ مٿي اچي ئي نٿي. آسمانن جا دروازا ئي الله سائين بند ڪرائي ڇڏيا آهن. آواز توهان جو مٿي پڄي ئي نٿو. مان الله جي طرف کان توهان وٽ پيغام کڻي آيو آهيان. جلد ڪو ان ٻئي مؤذن کي هٽايو، ساڳئي ئي بلال کي مؤذن ڪري بيهاريو. ايمان وارو هيو ته ويچارو زبان کان ٻاتڙو، پر الله سائين کي ايڏو پيارو. سائين فرمايو، بلال هيڏي آ. جبرئيل امين آيو آ، مان کان به اڳ ۾ تون جنت ۾ داخل ٿيندين. چيائين، توهان کان اڳ ۾؟ سائين فرمايو، ها پٽ، مان کان به اڳ ۾. سائين فرمايو، هيڏي نهاريو، هي منهنجو بلال آ. مون کي ته ڏاڍو پيارو آ، مان کي ته ڏاڍو پيارو آ، پر منهنجي غلاميء جي ڪري، منهنجي عشق ۾ سچي بيهڻ جي ڪري الله کي به ڏاڍو پيارو آ، جو بهشت ۾ مان کان به اڳ ۾ بلال داخل ٿيندو. صاحب عرض ڪيو سائين، توهان جو عاشق، توهان جو پروانو بلال جي ڇا حيثيت آ؟ ڪيئن بلال ويندو جنت ۾؟ پاڻ فرمايو، برابر توهان جي ڳالهه صحيح آ. جنهن بهشت واري سواريء تي مان نور واريء تي چڙهندم، ان جا رسا بلال جي هٿن ۾ هوندا. پاڻ فرمايو، ٻڌايو ته بلال اڳ ۾ ويندو ڪن منهنجي سواري؟ سڀني چيو، سائين بلال اڳ ۾ ويندو. پاڻ فرمايو ته بلال سڀني کان گوء کٽي ويو. او ايمان وارؤ! اهي سچا عاشق ها رنگ جي الله وٽ حيثيت ناهي رنگ جهڙو به هجي. مال ملڪيت جي الله وٽ حيثيت ناهي مال ملڪيت جو غريب به هجي. ڇڙو الله جي نظر آهي ته دل تي آ. الله سائين جي نظر آهي ته عملن تي آ، عمل ڪهڙا آهن؟ ان جي ڪري الله تعالي فرمايو، بشر الذين آمنوا وعملوا الصالحات ان لهم جنات تجري من تحتها الانهار. آتدا جو سبحان الله وڏي آواز سان چئو. مبارڪ لکي پئي آ ڪنهن جي لاء جو ايمان ڪامل وارن جي لاء عملن صالحن وارن جي لاء. الا الذين آمنوا وعملوا الصالحات فلهم اجر غير ممنون انهن ماڻهن جي لاء ٻيڙا پار ٿي ويندا، انهن جي لاء اڻ کٽو اجر آهي جن ايمان ڪامل پيدا ڪيو، عمل صالح پاڻ ۾ پيدا ڪري وڌا. اڄ ڪهڙا ڪهڙا ارادو ٿا ڪيو ته عمل صالح ڪندؤ انشاء الله. نعره تڪبير نعره تڪبير شان مصطفيٰ مقام مصطفيٰ شان صحابه شان اهل بيت جمعيت علماء اسلام قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان نعره تڪبير. ماڻهو ٿا چون سائين نماز تي آ ڇا؟ روزن تي آ ڇا؟ حج تي آ ڇا؟ عمري تي آ ڇا؟ خيرات تي آ ڇا؟ ڇا تي آ؟ باقي جي نيت صاف هجي بس. نيت صاف هجي ڌو جنت ۾. اهو شيطان جو دوکو اٿو. قرآن شريف ۾ الله تعالي فرمايو، يا ايها الانسان ما غرك بربك الڪريم. اي انسانو! توهان کي رب ڪريم جي باري ۾ ڪنهن دوکي ۾ رکيو آهي؟ فرمائي ٿو، فليعمل عملا صالحا فليعمل عملا صالحا وڏي آواز سان چئو سبحان الله. بس هاڻي دعا گهرنداسين انشاء الله. سياري جو ٽيم آ ٿڌ جو، توهان کي به وڌيڪ ويهارڻ مناسب ناهي. مناسب ٽيم تي هاڻي سمهڻ جو ٽيم به ٿي ويو آهي. هر ڪنهن کي وري گهر جي طرف به ڌيان هوندو. ايمان وارؤ! هاڻي جلد ۾ ٿا دعا گهرون پر توهان سمورا ارادو پيدا ڪيو ته انشاء الله عمل صالح ڪنداسين. فرمائي ٿو، فليعمل عملا صالحا فليعمل عملا صالحا ولا يشرك بعبادت ربه احدا. ايمان وارو عمل صالح ڪيو. ولا يشرڪ بعبادت ربه احدا الله فرمايو ته مون سان گڏ ڪنهن کي شريڪ نه ڪيو. توهان جي لاء جنت آ، توهان جي لاء بهشت آ. فرمائي ٿو ولمن خاف مقام ربه جنتان فبأي آلاء ربڪما تڪذبان. ايمان وارؤ جنت توهان جي لاء ٺهي پئي آ، جنهن ۾ گلاس به سون جا، جنهن ۾ جڳ به سون جا، جنهن ۾ ڪرسيون ويهڻ واريون سون جون، جنهن ۾ فرنيچر ۽ بيڊ به سون جا ٺهيل هوندا. ايمان وارؤ! مبارڪ هجيو اهڙي جنت توهان جي لاء ٺهيل آهي، جنهن ۾ الله جي زيارت، رب رحمان جو ديدار اٺين ڏينهن جمعي جي ڏينهن رکيل آهي. او ايمان وارؤ! اوهان کي مبارڪ هجي الله جي زيارت سان گڏ امام الانبياء صلي الله عليه وسلم جو 24 ڪلاڪ پيڪي جو رکيل آ، ڇڙو ارادو ڪندا ويندؤ، مديني واري سائين جي زيارت ڪيون، مديني واري سائين سان ڪچهري ڪيون، مديني واري سائين جي ملاقات ڪيون، ارادو ڪندا ويندؤ، سائين سان ڪچهريون ويٺا ڪندؤ. ايمان وارؤ ڇڙو ارادو ڪندا ويندؤ ته صديق اڪبر، سيدنا صديق اڪبر رضي الله تعالٰي عنه جي زيارت ڪيون. سيدنا عمر فاروق رضي الله تعالٰي عنه جي زيارت ڪيون. سيدنا حضرت عثمان ذي النورين رضي الله تعالٰي عنه جي زيارت ڪيون. سيدنا حضرت علي المرتضيٰ رضي الله تعالٰي عنه جي زيارت ڪيون. حسنين ڪريمين جي زيارت ڪيون. سوا لک صحابه مان جنهن به صحابي سان ملڻ جو ارادو ڪندا ويندو، واهه جو آٽوميٽڪ سسٽم رکيل هوندو، ارادي ڪرڻ سان انهن ڀلارن جون ڪچهريون ۽ زيارتون ۽ ديدار نصيب ٿي ويندو. ڇڙو ارادو ڪندو هو ته حضرت سائين تاج محمود امروٽي رحمة الله عليه سان ملون، حضرت سائين حماد الله هالي شريف وارن سائين سان ملون. حضرت سائين محمد شاهه امروٽي رحمة الله عليه سان ملون. ڇڙو ارادو ڪندا ويندؤ ته امام العصر حضرت مولانا سائين عبدالڪريم قريشي رحمة الله عليه سان ملون. ڇڙو ارادو ڪندا ويندؤ حضرت شهيد ڊاڪٽر خالد محمود رحمة الله عليه سان ملون. ڇڙو ارادو ڪندا ويندؤ حضرت مولانا شهيد عبدالرزاق مک رحمة الله عليه سان ملون. جنهن به ڀلاري جي لاء، جنهن به صالح جي لاء، جنهن به عالم جي لاء ارادو ڪندا ويندؤ، انهن ڀلارن جون زيارتون ۽ ديدار ۽ ڪچهريون نصيب ٿي ويندؤ. اها ڪهڙي جاء آ؟ اها آهي جنت واري جاء. جاتي کير ئي کير آ، جاتي ماکي ئي ماکي آ. فرمائي ٿو، فيهما عينان تجريان فبأي آلاء ربكما تڪذبان. واهه جو کيرن جون نهريون، واهه جو ماکين جون نهريون، واهه جو شراب طهورا جون نهريون، واهه جو مزا هوندا، پر 70 70 حورن جا گهوٽ به ٿي ويهي رهندؤ. ڪهڙا ڪهڙا اڄ ارادو ٿا ڪيو ته 70 حور جا گهوٽ انشاء الله ٿينداسين. ايمان وارؤ هتون واريون به فقيراڻيون اتي انشاء الله تعالي ملنديون پر انهن فقيراڻين کي به سنڀاليو. اها وري جيڪي توهان کي دنيا واري فقيراڻي ملي وري 70 حور هڪڙي پاسي تي اها فقيراڻي ٻئي پاسي تي. وري ان ۾ نور اهڙو ٿي ويندو جو چوندو ته ڦوٽي جي ماء آن، ليمي جي ماء آن. رجب جي ماء آ، جمعي جي ماء آ، سومر جي ماء آ، آچر جي ڪنه ٻي آ، چوندي ساڳي آهيان. ايمان وارو، اها 70 حور هڪ پاسي تي، اها فقيراڻي دنيا واري ٻئي پاسي تي، واهه جو ان ۾ به نور اچي ويندو. الله فرمايو، حور مقصورات في الخيام فبأي آلاء ربكما تكذبان.